Di pêncê vê mehê de meha September meha Eylûnê 2022 li Herêma Xelîfanê li Kurdistana Başûr li Başûrê Kurdistanê gerîlayên PKK ketin kemînê. Li gorî agahiyên leşkerî ku PKK dayê eşkerkirin medya PKK sê gerîla jiyana xwe ji dest dan û çend jî birîndar bûne. Di heştê vê mehê di heştê September de Kongreya Netewî ya Kurdistanê KNK daxuyanî derxist û li gorî şêweyê vê daxuyaniya hanê nivîsandina vê daxuyana hanê wekî yekî pisporê leşkerî hatî nivîsan. Yanî ê ku tê daxuyanî diaxive wekî ku pisporekî leşkerî agahdarî wî ji hemû detayên bûyerê çêbîye û bang li pedekê dike û tewembarî jî davê ji ser pedekê ku kîvan agahiyên istixbaratî de di dewleta Tirkî. Yanî KNK bi vî şêweyê hanê diaxive niha mê li vê daxuyaniyê piçekî li ser wê biaxivin. Lê piçekî yanî di gel vê daxuyaniya hanê KNK kî ye, çi ye, belgeyê wê çi ne, saziyekî bi çi rengî ye, endamê wê kî ne, dîroka wê çi ye, piçek di nav re ez ê behsa vê mesela hanê jî bikim. Behsa dîroka KNK gelo bi rastî Kongreya Netewî ya Kurdistanê ye yan jî dikanekî ji dikanê PKK ku li Ewropa ji xwe re vekiriye. Em ê li ser vê micarê biaxivin, xwe amade kin, rajin hewl da ez derbasî malpera fermiya KNK bibim. Gelo ev daxuyanî hey yan na yanî ne ji jêderên medya PKK malpera fermiya KNK gerek li wekî prensîp berî ku ev daxuyanî li medya bela bibe gerek li malpera fermiya KNK de ev daxuyanî dakeve. Wed vîdeo jî dît daxuyaniya yanî daxuyaniyên dawî ê malpera KNK li ser pazê tebaxê û salvegera pazê tebaxê ku salvegera PKK ye. Rojekî ji rojên PKK yên ti cerî KNK daxuyanî ji bo mînake dibêjim ji bo şoreşa Eylûnê a li Kurdistana Başûr tu daxuyaniyê pîrozbahî yan jî bîranîn tiştekî bi vî rengî li gorî şopandina min nedîtî yenî. Yan jî mesela pîrozbahî ji bo damezrandina pedekê yan jî ji bo damezrandina pesekê yan jî bo yanî tevgerên pedekeya Bakurê Kurdistanê tiştekî eger daxuyaniyên bi vî rengî hebin
ده کنکی ده از به هیویم برادرین کنکی جمر اشکره بکن یعنی جی اندامین کنکی للیسته اندام آمدید زیده تری 300 اندامی کنکین ده ناوان ده هنک نویسکار و لیکولینر جی هنه بره ورن جمر بیجن به هوای جبو کنکش بکو کنگره نتویا کردستانه همو روز و پیروزباهی رخصنه کردستانی لجم کنکی و کهون نه کنکه نتنی روز و پیروزباهی رخصنه کی هلدبجیر و داخویانی عدرتینه جبو کنکه دبیجن جبو کنه ناز کرن کو یعنی بچه خواه شیره بچه ولو خلکی بخابینه اشکره نبیشه از کنگره نتویا پگکیمه از که کنگره نتویا آپوچیامه yani bir şekilde şano blize yani bir şey kapandı ne beki şu kapandı ne deki kenaka le minedit evda khuyaniya hani me de malpara kenake de minedit havaya linke veji wund karın bishopinin eğer sibedis bedeynin en nizanım eme az yani لغوري فيديو هاني كنها يعني از شوارع پیشکش دکم حتی به کلی که متدا خویانی بویرنگی ندید از شوم مال پریم فرمیه پککی فرات نیوز مدید ده هوار نیوز ده فرات نیوز خو وک هوی يعني وكي رژیم سوری روزنامه بعث و ثوره و تشتین او روزنامه سیستم عینی ماشيت عینی تشيروك عینی او تاس او حمام يعني وك هيفن يعني ما ابدا خوياني ولفر جديد لهوار نيوز جديد وفرات نيوز جديد باش كاف دا خوياني شد بيجا ام ولو لبو بالسرفي دا خوياني هاني راوست كرمك وكي ود فوتو جديد بيجا اف هريما هاني هريما خليفان دروای شر دروای شر هرمکی دروای شر و دشوکی تاری دیه فروکین جنگی ای ترکا ای بی پیلوت ای بی شوفر لورچت کن دو اشوا تاری ده چوا دکارن تثبیت بکن یعنی یکی گندی ده سال 56 ده وی گوتنا هانه بیجه بلکی ده کف عاقله ده 1022 ده اف آخفتنا هانه جندره کنه که درتی شوا هرمکی طاري والشاف يعني ايفانا بتشتكي نبيتنا ساتلايت ويعني هيزة استخباراتية تركي ولو البندية حتى الروج ور هلات وروناهي شاف ودروناهي ده ايدي شي خوبك يعني منطقي اخافتني كاني مروبي براستي هيزة استخباراتي تركي ايكو دكاري درباسي لپاریس درباسیم بیروا کوملیا پککی ببه و ساکینه جانسس و حواله وی سویکاست بکه بکوجه جیانا وان بداوی بینه دکاره وان تشتیحانه جی بکه ماموستا احمد قرمو سروکی کنکی اف سروکی کنکی جی ولو شکلین سروکی کنکی ايكو اداره كنكي دك يعني فعلي ددونه دكسن ادم ازنه ونولي فركوش اف هردو ايكو جريخستني بالتكليف او ريفا برنا كنكي دك اللي وكيد زبير ايدار رمزي قرطال اوانا حمو وكي ديكورن يعني شكلين نجيه بريارين نايكو كو كارب خودي بريار بون براستي تمثيلا كنكي بكن ابيك دو دبیجه هریمکیل دروای یعنی دروای هریم اشار یعنی کابر کنکه ورج مرد تثبیت بکه هریم اشار کوره هریم اشار لکی دری هریم اشار هکاری بوتانه آمده دیرسم مردینه باکوری کورستانی هریم اشار کور هریم اشار دروای هریم اشار یعنی جی هریم آزاپی و قندیل ناو ده یعنی خریطه یا نقشه شر
و شر بکیر شر بدولتا ترکره وی نقشه هانه اف هریم لدروای وی و اف دهندری وی دیه ایکو دهندری هریم شر ده به نورماله فروکین جنگی ای ترکا ای بی پیلوت مرولو تیدگیشه نورمال ورن بگرن و لیخن لی اف گروپ لدروای اف هریم لدروای شر و چاواوی دولتا ترکرن وی داری یه تیش دولتا ترک ره سینورا دینه که اف دروای شر یا نه دروای شر دولتا ترک گریلایم پککی لو کربی وینه ویدی شیوان بگه گریلایم پککی چکداریم پککی تی که و نوا حریمه کی سیویل دروای حریمه شر اول ور چد کن گریلا کنکش خونه پرسه که هیزین چکدار ایکو جیانا گندیا دخه نوا مترسی هیزین چکدار دوی شوا تاری دل ور چد کن ما توی پرسش خونه کنکه دگودوی داخویانیه دوی پرسش خونه که نابجو کو گریلای پککی مترسی جیانا خلکی دخه نوا تحلوکی نوا مرنه و جیانا خوشی دنوا حریمی شر دبن در نکبن گوون در کتن جی نه چکدار در کبن نه چکدار در کبن جو نوا وان حریمی هانه داخویانیا کنکی ولو براستی یعنی هنگی ولو کمدی امهینا انا لسر با آخبن هاند دوا کنکی وکی کنگره نتویا کردستان لباشور کردستان دوی پدکل ورچت که نبشه پککه و گریلای پککی چما نل بوتانینه چما نل آمدینه چون لوی حریم آهانه پدکل ورچت که اف کیه آگاهی استخباراتی دایی دولت ترک آگاهی استخباراتی یعنی نها اف کنگره نتویا کردستان اشکره و دیرکت پدکه توانبار دکه به کو آگاهی و انفرماسیون استخباراتی دیده دولت ترک باشته یکیتیا نتوی تی چوا ببه تو بانگا یکیتیا نتوی دکو تو اکری خستن ت وان گمانه هانه و وان توانباریه هانه شیوه یکی دیرکت بن نه دیرکت تلسر پدکی ولو داخل بچ عقل بچ منطق كنجي تشولي برسين كير تشواد يعني دلقي انت نونري انت شون هريمي برسين باشا تشبككي برسي بككي اف دا خوياني لسر نابي تدرخست ذاتا تنعرف سينه اف دا خوياني بككي شوردشينه وانتني امزاء اقوال لسر دخل كان دا خوياني يقدر خستي وهشياري كريو قوتي پدکت چمات وان استخباراتا وان انفرماسیون عدد دولت تلور چید که پدکت پد پارتیا دموکراتا کردستان عراقی تل کردستان عراقی چید که ریبت پککه اف جیه پککه اف گرک پککه سربست هر ورتی خبین کنترول خود تل ور چید که پدکه تل هریما خلیفان چید که ده يعني دين باخر وعقل قدار بكت اف قوتنا اف داخويانيه اف يعني مجين قاشو كسين زبير عيدار بارلمانتري بري رمزي كارتال بارلمانتري بري نلوفر كوتش كو بقالك زمانات زانو سياسة مدار خيج جي بككير نابج يعني خمناكم ابوشي بس بشك زماني ما برنا زماني عسكر زماني كومليكي جواكا سبيل كو غريداي بككي نب منطقي عسكرة ونظام توانباري ونظام شو يعني ولو بيشيارة يا قشتي خد تعزيدكن هل نامين وبشيرة هل نامين وكون لبشت في بلا هاني بلا داراتوي نخل بيت بشيرة اشكال تعزيد بن هداكت الورد شدك نابشن بككت الورد شدك بككت افنرجية تايه جبوت گریلای خوب پاریزه گریلای تا اف کسی کلور شهید کتن برای لباکوری کردستانی شهید جیه کو پیویست الوی داره ساحه شر میدان شر وی داره میدان شر دروای میدان شر ام بچن خالکی دن دوی داخویانیا ولو تراژدی کومیدی ام لیبنرن و وغیره داخویانی دبیجر لگوری گندین هرم دنگ چکاب هیستنه دما کو فروک ترکالی خستی دنگ چکاب هیستنه
يعني آخفتنا آرمانجا في آخفتنا چیه کو گریلاین پککی کتن کمینا پدکی و پشتر فروکاتی لوان خستیه يعني اف گمانباری يعني اف توانباری بسر پدکی ده داویجه اف داخویانیا پدکی و دبیجه خود سپیره داخویانیا هپگه هزین پاراستنا گل کوان ج پدکی خوستیه وان ای بریندار نتنی وگرن داخویانیه بهوربینی لداخویانی بنه ای بریندار نه ای شهید ای بریندار تسلیمی هپگی بکن تسلیم يعني كنجي تي قوتنا تسليم كسكي كو جناف ترافيا به يانجي كسكي كو عين ولوية كسكو كاري عسكري ديكون وش زمان تي ديجيجن قوتنا تسليم يعني كسكي كو قريلاي تي وبريندار بيه وي تسليمي ما بكن نابجن وي فاقرينن نابجن كو برا درماني يعني بستينه نهاد خوازه هپگه نهاد خود بلکه برینه وان برینداری هنگران بن جبر کو او دزانن او برینداری دناوا دوی بویری د بریندار بونه انفرماسیون الجمانه چیروک الجمانه بلکه اب بویر آهانه يعني گروبه کی خوستیش پکه که تخمینه ته انفرماسیون الجمتنه لی اف تخمینه هانه گروبه کی ج پکه که خوستی قطب بره خو تسلیمی پدکی بکه ایریش لهمبری و آنهاتی کرن و وان کشتنو شب حجتا ولا فروکه کی جنگی ای ترکا هاتی لحریمی خستی اوجی هی یعنی اوی سیناریوی هانی جی هی سیناریوی پککی جی هی لی اف احتمالی هانی جی هی چما جبرکو هپگه دبیجو وان تسلیمی ما بکن پیوستی وان به شهیداتنه نابیج گوده شهیدین ما دبیجه بریندار چما جبر کو بریندار دزانن راستیا چیروکی گبریندار وی بیجن گلو تشتی لوان خست چبو فروغ بو هات لوان خست صاروخ بو روکیت بو موشک بو چبو يعني او چکه کو لوان خستی و گلو براستی يعني دخواستن جناوا پککی قطب بن يعني قطنا بن وان في زلالي دتاي بويري لجموان برينداري هانه نها هپگید خوازه تسلیمی وان برينداري هان پدکه تسلیمی وان بکن پیش بره درمانی خوب ببینن راحت بن دیسا اگر خواستن وگر ناوا هپگی سرچافا بره وگر ناوا هپگی اگر نخواستن وگر نو دوج هپگی و پککی بردان بریارا وان و اراده وان شروان آزادی بون نه ناخوازن نماد خوازن ببین شروان آزادی نماد خوازن گلک از جنابا پککی خودونه شما من ولو دکن بالتهدید بزمان التهدید و شرط و برش وان و تسلیمی بک الا هپگی بیتش لحانت بیشه ما فهم کرد کنک تشما ولو بیشه ما تبردف کی پککی يعني ولو تشتك عجيب يعني ولو برا وان تسليم وان تسليمي رادستي نانا عين تسليم قلنا تسليم هو وديت وان تسليمي هفجي بكن هفجي قلت كان كشي شو مهرا خليخص وبانج لبدكي كده بقى هفجي بكن وان تسليم بكن نابج كان وكي سازيه كي سيفيلي سياسي برا درماني خو ببینن با جیانا وان برا راحت به پشتر اف شروانی هان اف کردی هان چوا خواستن وکوان خواستن وگرن خواستن ببینن خواستن چبکن جو خوا و سربستن نا نفسا گوتنی عینی گوتنی هپگی دوباره کنها چی فرق دنا برا کنگره نتوی یا کردستان و هپگی چه فرق هایی وانا شروان آزادی نه گریلا ناویوان لگوری کنکه و پدکه جی پیشمرگانه يعني اوجي قدوي وان بلفا زماني وان ولو حشك نبي فلج نبي كوبيجن قلت نابيش مرقه
دما كتبيشن إيدي ولو تطبيقي يعني بيوكي جعري لوان باشو جديد يعني دبي كنكه داخویانی و بانگا هپگی دستک دکه پشت راست دکه و دبیجه گرک گریلا بریندار تسلیمی هپگی بک دبیجه او نجارا یکیه لوی هری ماهانه جارن دنجی ودگره دیروک دبیجه yani به دتا به دیروکو گریلاین آزادیه شروانین آزادیه ketine kemina hêzên nabe ji pêşmergejî hêzên pedekî. Ev Kongreya Netewî Kurdistanê ev ku ji mir ev saziya hanê sibê nîro êvarê behsa yekîtiya netewî stratêjiya netewî ji xwe link bibînin yani linkê ku ez ji war dibinê vê vîdyoyê deynim yani stratêjiya û belgeyên kenekê bê çi qeyse ev daxuyaniya kenekê li gorî vê stratêjiya haneyê em ê niha behsa vê mesela hanê bikin em ê behsa neb xêr û neb ahla bi roşî roja ez jî endamê vê saziya hanê bûme ez ê ji war belge jî eşkere bikim em biçin beşêdin hûn bi xwedê kinana me re vê paragrafa ku divê daxuyaniya hanê dibixwîne ji xwe lê binerin yani ji ber ku dewleta Tirk di şerê li hemberî gerîlayên azadiyê gelek zerer û ziyan dîtiye û ketiyî aloziyê û ketiyî tengaviyê di rewşekî wisa de pedekê diçe piştgirî û alîkarî dide dewleta Tirk yani niha PKK wekî hêzekî xayîn wekî hêzekî piştgiriya dewleta Tirk dike û şervanên azadiyê dist yani wê sûcdar dike bi rijandina xwîna Kurda ev kî ev daxuyaniya Kongreya Netewî Kurdistanê da baş yani tiştê wilo sosret qebhet yani bêbextî yew qey ev keneke nabîne têkiliyên PKK û rejîma Îranê nabîne têkiliyên PKK û rejîma Sûriye nabîne ocalan bi xwe dibêje ocalan bi xwe ocalan behsa mît û istixbaratê Tirka di nava PKK dike keneke vê mesela hanê nabîne wilo diçe van tuhmê xwe û van tiştê xwe bê belge bê ji ber ku hêzên dewleta Tirk ketine aloziyê hêzên dewleta Tirk bere ne li Başûrê Kurdistanê têkeve aloziyê artêşa Tirk bere li Bakurê Kurdistanê têkeve aloziyê bere li Amedê û li Dêrsimê li Sêrtê birêz Zubêr Aydar li Sêrtê li herêma li Botanê bere têkeve aloziyê ji bo çi wê li herêma Zapê û Xinêre û Qendîlê û Metîna têkeve aloziyê ji bo çi wê heye bere cihê xwe ku gerek li wir gerek li Bakurê Kurdistanê artêş gerîlayên azadiyê artêşa Tirk li wir bere têxin nava krîz û aloziyê û hilweşin û wê çaxîne pedeke agahî û ne gerîlayên azadiyê şevê tarî de bimeşin wê serbest di şevê tarî de bimeşin ev kî informasyonê istixbaratî didin hêzên pedeke di destpêka daxuyanî pirs dike û di hundirê daxuyaniyê jî li tawanbariyê xwe dîrek dibêje pedeke hevkariyê dike ana ev daxuyanî ya ev kesên di hundirê kenekê de ne partî û rêxistin û nivîskar û rewşenbîr û nizanim kî ji vê daxuyaniya hanê fedî nakin fedî wilo piçekî şerm ne pir piçekî şerm piçekî wilo axlaqê kurdayetiyê axlaqê niştima herin pirs bikin li meselê bişopînin hema ji derê PKK nek aliyê din jî guhdar bikin ka aliyê din çi dibêje pişt li daxuyaniya xwe derxîn wilo ji bo ku tewazun di meselê de hebe yani piçekî daxuyaniya we li hevhatî be ne daxuyanîkî rêxistinî be eyb ya û daxuyaniyê vî rengî yani hene çend heşa huzûrê yani çend kesên wilo bêhêş û ehmeq bi vê daxuyaniya hanê we re xepandin
کیجوان هەیە بێ قەی کەنەکە کابێ سازیەکی سربەخۆیە و کوردستانی و کۆنگرەیە نەتەویە کوردستانی دە باش ئەم بچم بەشێدن ئەv serê çend saleyê keneke hemû imkanê xwe seferber kiriye ku bihêlê hêzên Kurd rêxistinên Kurd têkiliyê xwe bi dagirkerên Kurdistanê re nekin. Lê ev mesele hemû kes vê meselahanê fêm kiriye hemû kes fêm kiriye û pedekê fêm nekiriye bi dewleta Tirkî dikeftî kiriye. Yani ana evî ê xwelîserê ku vê daxuyaniya hanê nivisandî kî dibe bela bibe. Qey fedî nake ji têkiliyên PKK û rejîma Îranê nizane. Ana Hacî Ehmedî Birêz Hacî Ehmedî serokê Pezaqê ku tu jî endamê kenekeyê û min navê te di nava endamê kenekê dît. Ev kesên rojhilatî ê ku di nava kenekê û di nava Pezaqê de ne nizanin ku PKK û dewleta Îranê peyman di navbera wan de heye, têkilî di navbera wan de heye. Nizanin ku berpirsên peyabilind ê Îranê dihatin bi Ocalan rûdiniştin. Ev kesê ku vê daxuyaniyê danî qey pirtûkê Ocalan û arşîfa PKK naz nake ku asta têkiliyên di navbera rejîma Îranê û PKK haştî kîjan qûnaxê. Keneke hewl daye hemû tiştê xwe seferber kiriye ku hêzên Kurdistanî rêxistinên Kurdistanî têkilî bi rejîmên dagirker nekin. Nizane ku 20 sala Ocalan di hemîza yekî diktatorî faşistî xwînmiş wekî Hevdê Sedmayê PKK. Nizanin ku PKK di vê dema da wî di sebrî o ku hemû giregirên PKK Cemîl Bayek û Murat Karaîlan bi hêzên istixbaratê Sûrî rûdinê û danûstendinê dike û bazariyê li ser çanarnûsa doza Kurd li Rojavayê Kurdistanê dike. Qeyva meselan zan ku hûn hatin derewal kê dikin? Yani hatin kî bixapînin? Qey ji hey wilo xelk hema hemû xelk wilo nizanin, bêhîşin, nizanin kesek ji we ne qey kes ji we heyî ku hûn çi bêjin hema kes werbêje li çepika xwe û tilîlî û halan û kesek ji we kesek tune ji werbêje îdî bes ji van derewê hanê re heta kengî fabrîkeya wê ya a derewa wê bişoxile. Yani ev hûn nan û avê xwe dixin sênîka derewa ev hûn nan û av bi derewa yani hûn yani oksîjîn derewa wê ye. Yani hûn derewa nekin hûn ji oksîjînê qut dibin qey. Hemû tiştê xwe seferber kirine ku vê tiştê hanê ku nehêlin têkilî bi rejîmên dagirkerên Kurdistanê çêbir. Ocalan bi xwe dibêje ez hatim û xizmeta dewleta Tirk bikim. Vegerin polîtîkeya PKK, stratêjiya PKK û binerin tiştê ku di belgeyê de wede. û çi hevdû dike? Stratêjiya PKK, danûstendinên PKK bi dewleta Tirk re li ser asta Qandîlê, li ser asta Ocalan û stratêjiyên kenekê Kongreya Netewiya Kurdistanê çi fêm dikin? Vegerin lê. Qey kes tune yî wilo rahê ji belgeyê we bide ber çavê we binerin bê PKK heya çi derece belgeyê we prinsîbê we bin pê dike êma PKK û kêfa xwe ye. Maaşê we dide we. Ya her ana Zubêr Eydar wexta ku ez endamê kenekê bûm di 2011 min az dikir. Ev informasyon endamên kenekê û ê PKK û bibirin ê PKK û PYD ji min digotin. Her yek ji wan masrafa bêrîka wan şolê 600-700 euro didwan belkî bere maaşê wan kiribin 1000 bere kiribin 2000. Maaşê xwe ji PKK distînin. PKK jî vî maaşehan jî ji keda vî milletê hanê berhev dike reş û spî û navhev dixwe û didi Zubêr Eydar û didi Remsî Qartal û didi nizanim kî filan û vana jî wekî baxbaxa derdikevin û tiştê PKK wilo dubare dikin. Ya qey welatparêzî gihaştî kî derê? Yani biçek siyaset me fêm kir hebek derew. Siyaset biçek derewî tê de be. Siyaseta li ser derewa hatî ava kirin. Kevnavê wî çi yani? Ev çi kongr tê dima, ev çi netewî tê dima, ev çi Kurdistan tê dima?
سياستكي جي أليف حتى آبيا ويجي حياة زي سردروا هاتي أباكر كونغريا نتويا كردستاني داخویانی کی ویرنگی هانیر دردخیل داخویا هرن اوجلان دبیجه مصطفى كمال اتاتورك نه دشمنه قال كرد داخویانی وی فرمي ون في مثلا ون انا يعني از لينكي بلغي وي استراتيجي ون شوا بحثا داگركريا كردستاني لباكر دكنو ودولتها يا كردستان ولاتكي يعني داگركري وكولونياليست ونظام چي وفلان بيبان هرن وجلان اقناع بكن كنت نراز اشتغله بالرئيس وجلان ايري شاتل سر الدانا شيخ سعيد نراسته ايري شاتل سر ديروكا كردان نراسته ايري شاتل سر مالباتا برزاني وبارتي ديمقراط نراسته هرن ويشار بكن ويجي معون كينه ونرابن يعني PKK'شيا ونلجم معمول الجم PKK شغلا باش انها ام بشكل سر روشا كنكي باخ باش اف كنكه چي ويا اف چه سازيه كنجي اف سازي هذا مزراندن وني جلك انفورماسيون للسروي اف لينكي كو ازي د بنفي فيديو دي دين مندكارن يعني وكي لي فيجرن وكي انفورماسيون نولو برفرع لي فيجرن لتشتي ازانم كو PKK د نوتو سياسات نوتو شارده تشتكل اوروبا افاكر نافي وي برلمان كردستان للدربي ولات PKK د کنگره خوی چاراد گلک بحثا حکومت آشار دکرو بحثا نظام حکومت دروی ولات و پارلمان دروی ولات تشتیم بفیرنگی لچیکر نوتو سین نوتو چار از تخمین دیگه موی چاقی يعني گلک کسین کنه حال اوروپا نه دناواوی مسئله دبون جناوان سلیم چروکه دناواوی دوی اوی دبو احمد اکتاشی دناو دبو احمد اکتاش کو شمس الدین اکتاش مردینه سورکی یوجی کادر کی PKK کevne کیجی دناو دبو چه ماشاءالله استر کووانا حتی نها احمد اکتاش و ماشاءالله استر هینا دناوا کنکی دنه لیوانا دوی چاغی جیده دناوا کارو خباتا برلمان كردستان لدربي ولات رحمتي ياشار كياشي دناف دبو ملا عبد الرحمن دراجي دناف دبو جلكس كو ازوان ناس كم دناف دبو بشتر اوجلان دماتي قرتن شو PKK جلك جارا بحثا كونغري انا توي ويكيتي انا توي تشتي انا توي پر الجم PKK هي PKK صالح حشتي ويكي دولو تشتكي دولو بروجه كي رشنويزه كي درخست كو هنا دناوا شري بكوكر دستي PKK زهانه بو بحثا يكيتيا نتوي وانيا رزقاريا نتوا كردستاني للبروجه كي فيرنجي لده شانج بارتي مارتي هر كسك گهنه داي يعني نه PDK نه YNK و نه کسا گونه دا PKK ده 85 ده انیا رزگاریه نتوا کردستان وکی باسک سیاسی ریخستنا خواه اعلان کرد لشامی ویچ اغیمت ویدیو کی بریوشی بحث کرد که جمال شیخ باقی چوتیت حاضر بو نکو ببن اندام لی انا جمال شیخ باقی اندامی کنکی ویچ اغی نبو اندامی ارنکی او پارتی خواه نها اندام کنکی مناوی ویدناوا لیسته ناوا دید اندام کنکی وی داویه اجی روزه کیش روزه 1011 جبرکو از آپوچی بوم آپوچی کاور کنگره کنکی يعني نهاولو وانج مخوست يعني عبد السلام بشير حواله بشير ويج مخوست جو هم دخوازن به روجاوای کردستانی از بوم رحمتی بنگی حاجو بو و چند کسین در بو وره به اندام کنکی از چوم از کنگر حاضرم هوای اول گه هانه يعني
نجبر كولو بلغيكي تشتكي ولو قلكي جرينجه آوای مهراوی ازش ور فوتوی ویجی درو کنگی دیروکاوی کنگیه 28 ماه گلانه 10,011 هوشنگو سه اندام تنکه و اندام کنکه بود نب خیر و نب احلاب ام پروژکی جوجا اندام وی ریخستنا هانه بود اجا اف ریخستن دیسا دمها گلانه ده پشتی گرتنا و جلاندنوتو نهاده لأمستردام کنگره خالدار دخه و دوی دما هانه ده يعني دما كو حمو كردستان بگرتنا اوجلان و رواندنا اوجلان ایشیا لی اوجلان حمو گلی کرد سر پشتی خست بشیوه درکتنا خال پیشبری دادگاه حوجت ناكز بو آخذ يعني ما قلق جرال سر مثلا هاني آخذية اف صازين ها لفيدري اوان ها سروكي وي احمد قرموس اي داوية برا بلقي خو اشكرب كنا ها لبلجيكا ستاتيو واني لبلجيكا تشيه نها لفيدري بيرواوي لبلجيكا وكي رخصنكي سياسينه وكي رخصنكي خيرخوازينه وكي بارتيكي سياسينه وكي بارتيكي سياسي نممكن وكي بارتيكي سياسي بلجيكي ما يعني ما فستندبن وكي بارتيكي بيانيجي لسر عرض بلجيكا كاربك انزانم قانون و زاغون بلجيكا درفت دوی مسئله هانه یا نه يعني پارتیه کیش دروای بلجیکا وره کوش خور بیروا خود چه بکو و رخصت بستینه و فرمیت بستینه ده تخمین همه ده اف کنگره نتویه کردستان بوینا ویهانه گه فعلی يعني جي رسميتا ويهبه ويوكي كوملاكي جواكا سبيل به وكي عيني وكا في درنك مرنكي كوملاين اي بكيكي لي جواكي نظام لأوروبا فدكو وكار ماري خوي بدزيد اي ريخستني ده هندري ويد دمشينه ده بكولو يعني ممكن ازنابجم استكزناكم اللي اگر تشتكي واني الرسمي وكي ريخستنكي سياسي وكي وخودي برستيج خودي ناسنامه سياسي اشكره رخصت لبلجيكا استندبن كارن انا انستوتيا كردي هي اللي بدري لبلجيكا درويش فرحو سروكي ويه فرميه بيروا كردي هي پروين جميل باشا سروكاوي رخصتاوي بيروا يعني جيوي هي كانكا چير يعني ستاتويا اويا قانوني لبيدري بلجيكا چيه يعني قال ناس بكن قالوا كوملك جواكا سفيلة وخلق بيتي خابواندن كونغريانا تويا كردستاني يعني چه بچرنگيه افرس نام الليستة عندها ماجينري يعني زيدتري اسكارم بناف يعني بجميرم زيدتري بيست حياة سيكس اندامي فعلية ريخستني اي باكيكي اندامي رسمية اي ريخستنينا يعني جميل بايك مراد قرأ الى اندامي ويه عبد السلام سروكي ريخستنا بيدي بشير عبد السلام مصطفى اندامي ويه كيجي يعني ايكو شخو آدم أظن قلق جرى الورج ما هفدوديت ده حزارو حفته دما از مخمور بوم از ده چوم قنديله مويجي الويدري دي آدم أظن بريس آدم أظن كي نوليفر قلقس اندامين فردات شتين فوات كاف قلق كسن كو اندامين فعلي ايبك كينا دنوا بيري كونغريا نتوية كردستاني جبلي ايكو يعني اندامين سيفيل اي دوستي فيكي لنا اندامين ريخستني فعلينا او جينا وجوش خو جروب مروبين وكيدن جيانا نال فيدا خياني هاني ومربنا وكي يعني تعالى قوي بسربخوار ريخستنكي سربخوتنا ريخستنكي تماما دوفكي بكيكي سدي سد دوفكي بكيكي تشتكي
تشتكي كله وي ريخستني سربخوا كمرة كارب لي جهدار بكتنه الجوري في دا خيانيا هاني بم از لشونا ريفبريا كردستاني بم ازهرم از بيجم يلا شفر دركبن ون ريفبريا كردستاني دكن خاين ودكن آلافين دولتا ترك وآگاهي استخباراتي دي دولتا ترك يلا شفر سكتر بن از وان ناخم زندانا جبركو اف دا خياني كدر كذا يعني جي كسي كوفا بفي شوية هاني توانبارية ديك محكمية جرك انا اگر ريفبريا باشور كردستاني يان پدك يان جيف كسين كدر كفن لسر دعوة لسر كنكي راك تشوا بتبچو حقيقة راد بارتيا ما يان جي رخصنا ما بفيرنجي توانبارد دعوة لبيشيا دادگاه اوروبي از پدکبم چطور از پرا بدم لور برجینم از دعواکی لسر کنکی لویدری لبلژیکا بدکم تو بچه حقی ترادبه مدکه آلاوه دولت ترک و تو رش دکه تو موکر خسنکی خاین لپیشیا گلی کرد و تو آنتی پروپاگاندا لدجی مدرخی کنکه کابل گیت سر چه اساسی اف دا خویانی تنی ها اف دا خویانی تنی چند کسی نقولوا بعقل وزيرك لباشوري كردستاني دعوة لهمبري كنكي لور ولفر لكن ودا ببينم زبير ايدار ور باخذ رمزي خارطال باخذ ونلفر كوتش بزمانه وخيب فرنسي وانجليزي ور باراستنا في داخيانيه هاني بك دزوي شاق اسلام بين بس مشكله شيء يعني نها شيوين كون PKK ولو شر باشور كردستان دكي باشور كردستان گهناد مسائل قانوني يعني بسركرداتيا واف شورمندي وان وتشتوان جوان نابجن كو وند كارن بشيوكي قانوني بچكي يعني بلا PKK هيش خوفكن بلا PKK هيش خوفكن يعني بفي منطقي هاني الجوري في داخياني هاني براستي از دبيجم دكارن دعوة لبلجيكا جبر كنافندا كنكي في دري بلجيكا لبيشيا محكمة بلجيكي داخياني يعني لهمبري كنكي دعوة ور محكمة وب السيرفي داخياني هاني بكناكن بكيف اخوانا لأز دشونا وان دبم از خودي ده سلاداري بم از حكومت بم از في يعني حشي حاصل مرة بيجي از في تراهنش كنكير ناهيلم از ناهيلم اگر ولوبه از دعوة لهمبري وان فاكم وزي بيجم يعني وبش حقي از پادكمه يعني از ريفبريا باشوري كردستاني بش حقي وانتين ولوبه سرمدا آخفن چه بلگی و دلیلی و چی اون ما توانبار دکن که ام آژان استخبارات ترکی و ام آگاهی استخباراتی ترکی و ام زاروکی کردا دخن کمینه و میری شلوان دکن و بوی منطقی هانه و بچه اخلاقی بچه پرنسیبی ونولو داخبن دما قم محکمه لهمبري وان وب و پولیس بلژیکی بانوان بکی محکمه هرن ورن وشاغي از وان ببینیم به چواکار بن منطقه PKK بپاریزن تشتین PKK بپاریزن وشاغي بر اجا کسایتی وانی سر بخوا اشکرب اند وگرن لیستا انداما يعني از لینکا لیستا اندام کنکی به چوخ لیستا اندامین PKK دنوا بده نمه بری گود شو چیروکا کی دنجی از هیم ها PKK نتنی پر فایده قانونین اوروبی كل شوال القانون بزيفر ريخستين سازي كو ملا تشكرن كو وكي يعني تفنا خو تورا خو يانجي شبكين خو اي ريخستني بشيويكي قانوني قاشو PKK دليستا تروري دي ستا تروري چه حالش ادليستا تروري ده مو PKK ندليستا تروري دي اگر كارو خباتي PKK لفر لاوروبا وند بينن يعني ترورة حالي حموتش على أشكرية وعلنية وبريا قانون وقانون دخابين يعني جفر يعني بكيكنها بر حد كارب قلق تشتغل أوروبا بكي
بقانون لي خلق دكارن PKK بقانون تنقاف بكن اف داخویانی هانه ایمه از شونا باشور کردستان دبم از شونا کاک مسعود دبم کاک نیچیروان دبم از ویاش PKK قبول ناک اف نحنکه از نکو کنهانک غشیم احمق ولوهانه دبیش والله پارتیین کردستان لهفدو سوردک برو چه لهفدو سوردک او چی کردستان داگر کریه ji Tirkar dibêjin werin têkevin Kurdistanê û Tirk tên li şerê wan dikin û li wan dixin û ji dibêjin PKK xayîn û mexistî kemîn e û ji êrîşî me dike û şerê me dike. Derewên wilo gumanbarî û tawanên wilo xayînkirinekî bi wilo bi vî rengî çawa were qurtandin. Hûn meselen ji min re wallah weşeng tevlî heviyê çê dikim. Çi tevlî heviyê çê dikim? Ez rê li ber tevlîheviya bixwînî a PKK ez digirim ne keneke hewldanê keneke ku gelek nizam sala emirê xwe xerc kirî ku rêxistinên Kurd nebin alavên dagirkerê Kurdistanê de. Çi neva tilber çi ye? Tilber çi ye? Birêz Remdî Qatal, birêz Zubêr Eydad hûn li ber çi ne? Hûn revenê Xwedê ne. Hûn hîna meaşê xwe ji PKK distînin. Hûn diwêrin çar gotina heqîq PKK dibişteqilin. Demidî tu rexne bike li PKK bê PKK çawa te şilfî adam tezî bik û te bavêje. Te bavêje tê li şare'a be. Kesek tune xwedî li te derkeve dîsa yekî wek me xwedî li te derkeve. Yani bi vî mentiqê hane yani reşkirina insana, reşkirina partiya, reşkirina dîrokê, reşkirina hemû tiştî, anîna şer di tê xendirê ve Sûciyê Kurdistana Iraqê bi berê jî got. Sûciyê Kak Mesûd ku ji wan re yani bi wî mentiqê hane bi mentiqê birastî şerê birakujiyê çê nebe û dubare nebû nizam me negotî bere şerê birakujiyê çê bibe. Em hemû li dijin. Lê yani çê nabe yani Xwedê gotî Xwedê Qur'ana xwe digotî. اگر باوریا و خودی تدبی و ان طائفتان من المؤمنين اقتتلوا فاصلحوا بينهما فان بغت احداهما على الاخرى قاتلوا التي تبغي نحب دكو PKK هاول بدن كومان هابينن لكن مديد PKK چحالي خسور دك و تهديدات و قفادق و ايريش دك و تخوازه حمود اشتي بقرتين ادبي اخلاق دين نتوى انسانيات بچ منطقي دبي مرج PKK re bêje êdî bes e. Lê ev kesên ku name bes hûn ê navê wan bibînin. Cemalê Mele Mehmûd û Mihemedê Musê û Salihê Gedo giş endamê kenekên û giş di rêveberiya PKK de a Rojavayê Kurdistanê de kumê xwe xwar kirine û rûnişxwe min berî çendekî fotokî dît berpirsekî Emerîkî bi wan re rûniştî aw û Aldar û Mihemedê Musê û Cemal kes nabêje ka Salih Mislim ka serokê PYD. Aldar cihî wî girtî û li singa cevatê wilo rûniştî ew yekî Emerîkî giş li dora wî civiya nûnerê Amerîka emperyalîzmê li wê derê li Rojava kes napirsin kanî Salih Mislim. Got Salih Mislim jî endamê kenekeyî. Salih Mislim kî vegerin lîsteyê bixwî kîmayî ne endamê kenekeyî. Endamê hemû bûne endamê kenekê. Bi vî şêweyî me hewl das biçekî behsa vê mijara hanê bikim heta mijarekî din di nava xêr û xweşiyê de bînin. Silam.